lix bilood ee laba sano iyo lix bilood markii laga joogo camulfiil. Camulfiilkaasoo uu nabigu dhashay calayhi salaatu wasalaam. Laba sano iyo lix bilood ayadoo laga jooga ayaa sayidina abuubakar asidiiq la dhalay, waxaana lagu dhalay maka. Magaciisina waa cabdullaahi ibnu cuhmaan. Sidiiqna rasuulka ayaa ku magacaabay. Sidiiq rasuulka ayaa ku magacaabay sallallahu calayhi wasalam. Sidaa darteeda sayidina abuubakar maka maadaama uu ku dhashay, isaga iyo rasuulkana sallallahu calayhi wasalam isku zaman ay yihiin, da'doodana ay aad isugu dhowdahay, laba sano iyo dhowr bilood. Dadka asxaabu siyarta qaarkood ayaa saddex sano gaarsiinaya, laakiin waxaa loo badan yahay laba sano iyo lix bilood ayuu nabigu ka weynaa sayidina abuubakar asidiiq. Marka isku da'doodiiba ayaa isku dhoweyn, dhallinyaranimadoodina waxay ahaayeen saaxiibo ayay ahaayeen. Dhallinyaranimadooda waxay ahaayeen laba saaxiiba oo aan kala harin. Sayyidina Abuubakar Siddiiq radiyallahu ta'ala canhu yaraantiisa iyo da'yaradiisa wuxuu ahaa duu cafaafin, mid dhoorsoonaan u saaxiib ah. Wa kaana laa yashrabu alkhamra fi aljaahiliya, xilliga jaahiliyada qabla alislaam oo ay dadka khamrada iska cabayeen, sayyidina Abuubakar Siddiiq weligiisii khamra ma cabin. Wuxuuba dhihi jiray caqligay ku dheeshaa, waa mafsada ayuu dhihi jiray dadkay fasaadisaa caqliga maadaama ay ku ciyaarayso, dadkana uu ka waanin jiray. Xaaladaha tan ugu wanaagsan buu ku noolaa sayyidina Abuubakar Siddiiq. Marka laga hadlayo xishoodka, deganaanta, ammaanada, ciziga, sidaas ayay xaaladiisu ahayd. Waa qabla alislaam, ganacsade ayuu noqday sayyidina Abuubakar Siddiiq. Isagoo ganacsigiisii ku dhex jira ayaa isagoo meel Busra la yidhaahdo maraya, riyo ayuu arkay sayyidina Abuubakar Siddiiq. Halkaas ayaa riyadii wuxuu aga sheekeeyey nin raahib ah, ayuu u sheegay, wuxuu yidhi riyo noocaasi noocaasi noocaasaan arkay. Wuxuu yidhi xaggee ka timid? Wuxuu yidhi reer makaan ahay. Xaggee ka timid? Maka. Ma reer makaa tahay? Haa. Yaa ka sii tahay? Reer qureyshaan ahay buu yidhi. Maka qabaa'iladeeda qureyshaan ka ahay. Shaqadaada maxay tahay? Shaqadaydi waa tijaaro iyo ganacsi. Wuxuu yidhi nebi Ilaahay soo bixin doono riyadaada tacbiirkeeda iyo fisirkeeda wuxuu yahay, nebi Ilaahay soo saari doono ayaad rumayn doontaa, nebigaas Ilaahay soo saari ayaad wasiirkiisii noqon doontaa, wa khaliifatuhu min bacdihina waa noqon doontaa. Sayyidina Abuubakar Siddiiq wuu bishaareystay, riyadaas aad ayuu ugu bishaareystay. Wuxuu yaqiiniyey in Makka uu Ilaahay ka soo dhex saari doono nebi ambiyada Ilaahay lagu khatimi doono, laa nebiya bacdahu, nebi ka dambeeyana jiraynin, ayuu sayyidina Abuubakar Siddiiq loo soo sheegay. Markaa wixii ka dambeeya baadariga ayaa wuxuu warsaday, zamanka nebigaas waa joognaa baa la yidhi, hadda waa joognaa. Sayyidina Abuubakar Siddiiq wuxuu fiirinayaa dhallinyarada reer Quraysh iyo dadkaas, wuxuu arkayaa nebi Muxammed calayhi salaatu wasalaam. Nebi Muxammed ayuu arkayaa, nuuru nubuwati ayaa nebi wejigiisa ku taalay. Sayyidina Abuubakarna dadka ugu horreeya Ilaahay u furay ayuu ka mid ahaa ee u arkay. Indhaha nebi ayuu ku hayay sayyidina Abuubakar Siddiiq. Wuxuu bilaabay inuu nebiga u khidmeeyo, meeshuu kula kulmo saaxiibana way ahaayeen, inuu u adeego. Awal wuu xishmayn jiray, xishmadiisii xishmad ayuu dul saaray. Ilaahay subxaanahu wa tacaala markuu nebigiisii soo saaray, risaaladii waqtigeedii la gaaray oo waxyigii uu soo degay, sayyidina Abuubakar Siddiiq kaana awalu man aamana min arrijaal, rag kan ugu horreeyay nebiga rumeeyey isaga ayuu ahaa sayyidina Abuubakar Siddiiq radiyallahu tacaala canhu. Ma daahin, kama fiirsan, ilaa wuuba sugaayay soomaahan. Nebiga markuu u yimid ee uu Abuubakar la kulmay ee uu yidhi Ilaahay baa ii waxyooday, qur'aan ayaa laygu soo dejiyey, amar rabbaani ah ayaa yimid in Ilaahay la waxido, in laa ilaaha ila allahu muxammadun rasuulullaahi aad dhahdo oo diinta islaamka aad qaadato, sayyidina Abuubakar oo aan ku wacayaa markuu yidhi, daqiiqadaas hore ayuu nebiga ka rumeeyey sallallahu calayhi wasalam. Sayyidina Abuubakar Siddiiq, sidaas ayaa Siddiiq uu nebigu ugu magacaabay. Wuxuu ahaa nin marka jeceylka laga hadlayo, saxaabada nebiga ayagoo dhammaan wada jeclaayeen nebiga calayhi salaatu wasalaam, laakiin sayyidina Abuubakar jeceylkiisii jeceyl la mid ah haba yaraatee ma jirin.
بنص القرآن آيات المامة سآيات هذا عن كفر فرنيني وإلهي لا تحزن إن الله معنا نبي عليه الصلاة والسلام أيو بدك مركز أو مركز هجرة ويان لا تحزن هكير أو همرغون إذ يقول لساحبه قارو ساحب كيسي كبهي لا تحزن همرغون معها لا تخف معها سيدنا أبو بكر الصديق بعد ذلك مرحلة ذلك سيقول كهبلية وحو يري قال هذا مركز لغو هذا أيان أجل يابوي لأنه بدك كل حجرنا قال هذا لغو هذا أيان أركا يابوي قال كاسان رسولك كوئي رسولك الله midkood haddu hoos noo soo eego wuu arkaya halkaas uu yiri Abu Bakar oo maadannuka bi isnayni Allahu thalithuhuma mahad mooday laba qofood Ilaahay saddex uu ku yahay soo Ilaahay nama xafiday Abu Bakar oo qalbigaha xumaynin Ilaahay uu na xafidayay xilligaas sayidina Abu Bakar as-Siddiq xaaladiisu way isbedeshay nabiga ayuu cabsanaya isaga isuma cabsanayo naftiisi uma baqanayo لا تحزن نبي أيها مركا وحكيري لا تحزن همرغون أبو بكر خوفا لرسول الله صلى الله عليه وسلم أيو لم رغسنا يعني نفتيسة نبي أيو لم رغسنا مويه إساق نفتيسة يعني لم رغسنا سيدنا أبو بكر الصديق حالة وليبا النبي محمد كسقنا أيو سيدنا أبو بكر لجوبي صبحي واجا دوبريو روح وظهر أيو النبي وإيش صار سيدنا أبو بكر بوها محايا لي لملازمته لرسول الله صلى الله عليه وسلم لازم الدور رسولك لازم يوصن كهرين امر ولبقوا ولجره اي تاس دليل اتهي جعل كان هذا الشيء بوا خليفة رسول الله مع ذلك وافضل الصحابة اصحاب النبي الروح وفلق بضن ويان سيدنا علي بن ابي طالب ايا لويديي من افضل الصحابة يا امام ويلكيسي وحا ويديي محمد بن الحنفية أيا ويديي يا أفضل بدن صحابة الرسولك قال وحير أبو بكر أبو بكر أفضل بدن ثم من وحير عمر كحجة أديكنا أنا قف أصحاب كمدة بانهاي سلا سويل إلى أنا أفضل بدن مرة عثمان كسي أفضل بدن كذي مرتوى أفراد أيا سيدنا علي كجرة لكن أفكي سوحو كعدين سيدنا أبو بكر إنه يهي أفضل الصحابة صحابة كان هو خير كبدن mawaaqifti sidan waxay ahaayeen kuwa xoog badan oo wax la dhigo haba yaraatee aan jirin sayidina Abu Bakar as-Siddiq waqtiga ayaa iska gaaban oo soo koobayna insha Allah ma sii dheereynayno nabiga ayaa maalin dhawaaqay oo hadlay khutbad ay rasuulku jeediyay wuxuu rasuulku sheegay sallallahu alayhi wa sallam adoon ba ilaahay wuxuu u khiyaar geliyay bayna dunya wal aakhira adduunyo iyo aakhira ayaa loo khiyaar geliyay inu adoonkaas noolaado iyo inu adoonkaas geeriyoodo oo Ilaahay la kulmo ayaa loo khiyaar geliyay buu Nabigu yiri alayhi salaatu wasalaam Nabigu isagu hadalkiisa sii wato wuxuu yiri adoonkana wuxuu doortay Ilaahay inuu la kulmo ayuu doortay Sayyidina Abu Bakar as-Siddiq wuu uuli oo in ayaa ayuu jabsaday Sayyidina Abu Bakar saxaabada qaar kood baa waxay yiraahdeen hadii oo Ilaahay uu adoon u khiyaar geliyay adoon يا آخره أدون كانوا آخر الدورتي أبو بكر محيو أين يا مركزي صحابة وحيو قادين كان أبو بكر أعلمهم إلا أن أدون كان لك الماما يو نبقوا تلماما يو وارا إساقبا نبقى إساقا يا استلماما يو أبو بكر ماشا يا وحيو كدرتي إن نبقى عليه الصلاة والسلام وفاتي سولوي هاي وقت يسروا قبقرية هاي أيو نبقوا ماشا سيدنا أبو بكر ماشا سو كفهمي سلاس أيا يا صحابة وحي لهذين أبو بكر إنه صحابة علمي بدنا كان علمي بدنا أوها هل كاسن كوغا نبوي بسالة نبي كشاكينا يو إن نبي هو للجي دي أدونا يا الله خيار قليل بين الدنيا وبين الآخرة أدونا في وحود ورطي لكونك إلهي سلا سويا سلا كان سيدنا أبو بكر الصديق معلمتي أي سيد بغتي آيات أهيد اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا آيات أسمرك يسود لغتي فبكى أبو بكر أبو بكر وؤي حل السحابة كلا أي فرحب يد ما شاد أي باللعبين كل كاسا يسوي دينا يا وحيليهن لماذا يبكي الشيخ ويلكم هو أين يا محاك أهين يا هدو إلهي يري اليوم أكملت لكم دينكم دينتين وإذن كملي وأتممت عليكم نعمتي
نعمد إذن وإذن تاميالي دوشينا كتاميالي ورضيت لكم الإسلام دينا دينة الإسلام كان الرالي أيان إذن كغن نقضينا إلهي كعابدان ودين كبغتان فرحب بالمضمته وهين ممضنا أبو بكر محوئينا يا مرد دين كين لما كملي أبو بكر الصديق ما يشعس أيا وحوك فهمي وفاة رسول الله صلى الله عليه وسلم فكان أعلم الصحابة أيوها أيوه حيك هالليان فرحد وابو فرحد رنتي دينتي وناك ملنتي لكن أبو بكر الصديق وحويري كان النبي صلى الله عليه وسلم رجل الدين والوحي نبي وحوها رجل كي دينتي وحيك مرهدي دينتي تام نقطي رسولك جوليس ومطال وقيريون أيامي وفاك النبي أيو ماشا كبرتي سيدنا أبو بكر الصديق رضي الله تعالى عنه معلم معلمها كمدى يا واحد عضي سيدنا أبو بكر هي سيدنا عمر أي حوضاء اسكدع لحظوا ذي كبعي ويكدن بيينا سيدنا أبو بكر أي واحد وحوق برتي إنو إساق قردرد لها سيدنا عمر أي أؤادي وحاسقبتي سيدنا أبو بكر إيه سيدنا أبو بكر إيه سيدنا عمر قردردنا وحا لها سيدنا أبو بكر أبو بكر وحو قرتي إنه إساق قردري هاي عمر قرقيس أي أغطاقي عمر وان كان قردرناي إغرى لهو بوي سيدنا عمر ودي دي نين وحوها سيدنا عمر حماسي أهو آد وعد أبد كدب سيدنا أبو بكر وصوب بحي رسولك أي أيمد مركو رسولك أيمد وحوي رسولك إله يو أنيقى إيا عمر أيا وحنا نحمرين بوي أنيقى أنا كقلدنا كدبنا وان بحي عدي سان أغطاقي وان بالقليي هيا شا عمر ويدي دي نبي عليه الصلاة والسلام وجهي سي ايا مركي ببدلمي عرض درتين عمر وحوه قال انو قلب سميته كديسا قرد ابو بكر الصديق ايو يميد وحوه ابو بكر مجوغا وحالير مجوغا ابو بكر فأسير الله إله رسولك اكتي سمويه ميل كلمة آذين رسولك ونقو دعوين دونا انو صو عرريبو رسولك ويميد وحوه يميد رسولك وحناق سن أيوه من سيدنا عمر مركز النبي وحوير عليه الصلاة والسلام يا عمر كذبتموني إذن كوابي بين سنبوك أبو بكر يا إرمي مالكي نواد إقعشتين أبو بكر مالكي سوائي السيئي قبدي سنوائي قوريي فهل أنتم تاركون لصاحبي مئدين إيسان صاحبك إيا صاحبك إيا قبتك إيسان مئدين إيسان من كان أبو بكر صاحب كيوي إيداي كل كاس أيا سيدنا أبو بكر لم تركي سن حي إنه كع عمر أبغي إنه كعي الرسول كجلبها كقبصري يا رسول الله أنا كقدرنا إسحاق ما قدرنا أنا معنا وجو كقبصري أبو بكر عمر ما أنت وكله إلا النبي محمد عريدي سل عناد ما كحصل ليس عمر إنه دبته وأن عناد كل بعضه يكبغي كل كاس أيا وجوه الرسول كإلهي وأنا كقدرنا نبي قال وحوك العلنا يا فهل أنتم تاركون لصاحبي إذا قلت ليس صاحبك يا إيدا يا صاحبك يا أي نبي قال العلنا يا عليه الصلاة والسلام إذن معشر السادة أبو بكر خليفة رسول الله وإيان صلى الله عليه وسلم نبي قال يا حنون صدي وفاتك سيمركي لقاري وحنون صدي مروا أبا بكر فليصلي بالناس أبو بكر أمر ذلك هدوشيه أبو بكر أمر ذلك هدوشية نبي إساق ونال أولي با أولي حياتي دي سوأي عادي تهي أرهر قبيل إزدقى الشماء ونبي سوأي شيسين أيين مربو صلاة إنو بحيه ونبي كو أمري ونبي بلال وكردر دارمي حدي أنصار داهو أبو بكر هجي لي مسلمين تصلاة كدب نهدنا واحد عضي أرنتاس أياد عضي نبي وحيير مروا أبو بكر فليصلي بالناس سيدنا عمر هذه رسولك إلهي ودين تاني روحي ودين تاني نوو أميني أنه محا الدنيا ذي نوو أميني ننقوي رسلاس أي خليفة رسول الله أبو بكر الصديق وكنا قضي خليفك رسولك عليه الصلاة والسلام وحاك الله صوى أراري إنو نبي عليه الصلاة والسلام مالين تاس مالميه أوحانون سنة مالين كمدة والرسولك ليري وصوب بحي السبب اللي سوى هذا فيي أي مساجد كي إميد كل كاس أي رسولك وحويري هل يحرم مساجد كان بريشة ولبي الباب ولبي إلا أبو بكر الباب في سموية أنا وحوت الماما يا خليفة بعد ذلك دين كان ومدى المسلمين تحكم دوروا سيدنا أبو بكر الصديق لو قصة يعني
خضر يا مبدين أيه وكل ما ما يا الله ورخ السبع سيدنا أبو بكر سخين من يسيء حال بيس يعني إنه أهان سخي ما شاء الله أو إلهي الرسول كسي حق وروح الله بعياد اللي قال روح جاره يا ماله مالنتي أهاي محنكو إراه ضايا يو تبوكا دولان كيدي نبي بوحو يري ما أنت وح حلال بوحو أنت إلهي وحو دي بي سيدنا أبو بكر الصديق رضي الله تعالى عنه سيدنا عمر رضي الله تعالى عنه أيا وحو يري ما أنت ومالنتي أنكرين لها سيدنا أبو بكر عمر وبحي فجاء بنصف ماله مالكي سيكالبركي سيأيوكياني مالكي سيكالبركي سيأيوكياني كل كاسا وحوي رسولك عليه الصلاة والسلام ما أبغيت للعيال يا أبا بكر أبو بكر وعيالك محادوسوا عليسي عمرو عيالك محادوسوا الرابتي انت عن أكران أسوا الرابتي كالبرنا على نكوكياني كالبرنا الرابتي عروتي عن أسوا الرابتي كل كاسو هالكا فرسي سيدنا عمر أبو بكر وحسمين دون أنسوا أيادي أبو بكر الصديق أيادي مد فجاء بجميع ماله مالك سئلن أيوكياني ماذا أبغيت للعيال يا أبا بكر أبا بكر عرورت إرهارك محادوس الرابطي وحوير أبغيت لهم الله ورسوله إلهي رسولك سان أسر الرابع عرور قل كاس يا سيدنا عمر وحوير ولا أبو بكر أن لقر ييمه أبو بكر أن لقر ييمه وين يجيس لقم الرينا ما أنت بهدي أنك الرينوة يا أبو بكر نل لقر ييمه بقى همبا سلاس أيو أقود دق جري أنفق بجميع ماله الدنيا محاذ وجع عشاء يا ليلى أبو بكر يا أبا بكر الدنيا محاذ وجع عشاء هاي وحوير الدنيا سبحان وجع الله هاي رسولك يا الله رسولك ويدينا يا أبو بكر الدنيا محاذ وجع عشاء هاي سبحان وجع الله هاي وحان وجع الله هاي الجلوس بين يديك يا رسول الله إن أنهرت هذا فريستان وجع الله هاي والنظر إليك إن أن أذيك ساسكو إيغو مرول بإشاء أنكو هايو أي أنجع الله هاي وطلبات الجلوس بين يديك إن أنهرت هذا فضيه وكو لبا والنظر إليك إن أذيك إيغو سدح وإنفاق مالي عليك مالك يقلن إن أذيك درت هذا أبحيه وحي أدرالي كتاه رسولك الله مالك يقلن إن أنك أبحيه ساس أنجع الله هاي مواقفتي أدرك من نبي ولجه عليه الصلاة والسلام كان معه يعني يوم المالنتي هجرة نبي معي سأيوها فدخل معه الغار قلت أيو لقلي وكان معه يوم بدر وأحد مرحلة حسنا ولجه سيدنا أبو بكر لسبك الآن ختمة يا وحي تهي سيدنا أبو بكر خليفة المسلمين مسلمين تخليف كوضي أمير المؤمنين كمركة جوغة أي وحي جرت إسلام وييلو اندلع وحي دقنت المقالة ميل برنانك هذه حالات هذه وأولاد ماله وحرورة إسلام تمالها ما مال وح عرورة مالها وان وانيل إن والله لكن برك هذا وبغني هاي برد هذا والنظيف انتظر هذا الكرسنت هاي وحيد نوع ديار معلم على ما كمده أي سيدنا عمر أي وحيري ناكتان حالة ذا واسده أنصو إيجو ناكتان برك هذا بقم برد هذا النظيفة ما عنت هذا بقنت هاي انتظر هذا الكرسنت هاي بريال بقولك بقول هاي ستة واكما روح الدريال نوعا ايكي هليسو يا سيان الدريال ايه حلي او صلاة الصبح كهر ايا سيدنا عمر ماشي ايو اثيسكو قلي وحسوب ايا اسلامتا انقفكو قلي دون الا مالين تيبور راذي ايه واح اسلامتا اقلي هو ايه هبينكي لكن ويرهبنا هبين نمت قوربل حلي الدنب ايا وحو ارك ابو بكر وصوص عضب او اسلامتا اقلي بركي اقلي بركي اقلي فيه وخليفة رسول الله مسلمين تأمير كودي وي مركز markii u dhaqay dulkii u xaqay intani u kariyay kadib masabiga su'aalay sayidina Abu Bakar Siddiq wax ka warqabana male sayidina Umar uu dhawr wuxuu yiri ilaa waa adigi haddana waa adigi ku ogaaday Abu Bakar khayr ma baa gaabi sidba waligaaga kadib ayaa waxa geeriyooday sayidina Abu Bakar Siddiq radiyallahu ta'ala anhu waxa loo diibay khilaafadii sayidina Umar sayidina Umar wuxuu isagana toogadiisa xil iska saaray maamadi indhoosha ahay habeenkii ugu horeeyay markuu u tagay markii uu ka dhaqay dhulkii uu nadiifiyay maacuumti cuntadii uu kariyay timir buu u geeyay timirti ayuu u dhiibay maamadi waa indhoon timirti bay cuntay timir isleeb oo caadi ah buu wardhay timirti markay saas u cuntay laf timir ay ku aragtay markaas waxay tiri ya rajul
نيه هو مد انتي صاحبك هذا أطوفي صاحبك صاحبك هذا مدير يودي كل كاسة وحيتر سيكو قاتي وارين قولا بطاية سيكو قاتي تمرتان سان لغو مكيني جرين بيتر نينك أريكاه الرئي تمرتوا صوب بحين جرين بيتر مرتوا كسو سعري جرين هذا مع المرتين يدكو كنتي بيتر رضي الله تعالى عنه كل الرجال بيهايين كل رجال يا هاين ما شاء الله ولا قوة إلا بالله وقد إلهي أدوري إن النبي محمد الله صاحبان لا سيما أبو بكر وخليفة رسول الله وأفضل الصحابة من بعده أصحاب تنك يعني أدن بكه أوري السجويان خليفة رسول كوي نك أفضل بدن وها وحال أفسدي سيدنا أبو بكر يعني هجرية رسولك أمر يسوع سبحي طبعا عمره سنة لحدا انسدح تمام عمره رسولك عليه الصلاة والسلام سيد عمره النبي أيوك بيريودي يعني الله إلا بعتنك جماد الأول إن هذا أيام فلا يا هجرنا يا هاي سدح يا طبعا أنت أسا أيام كسر كوبينا سيدنا عمر السديسة إلهي هنجا أجر سيو إن شاء الله تبارك وتعالى بارك الله فيكم والسلام عليكم ورحمة الله وبركاته.